بادشاهه سلامت ۾ بادشاهي جو خير، ڪيئن پيو زمانو هلي، ڇا پيو ٿئي؟ خير خير ڏي خبر تون اتي مال ملڪيت پنهنجا ٻهراڙيء ۾ هڪ مال آهن ملڪيت ۽ ٻنيون آهن ٻارا آهن ڪيئن پيا ڪن؟ ڍڳ لڳا پيا آهن پنهنجا مال ملڪيت هر شيء هاڻ ماڻهو هاري ناري خوش آهن. هي سامهون بادشاهه جو محل آ، وڃان اڄ هن بادشاهه وٽان ملڪيت جو حصو گهران، ڏسان بادشاهه ڇا ٿو چئي. پڃان ٿو اڄ. ڪمدار ٻيا. ڪمدار سڀ ٽائيٽ لڳا. خوش ويٺا آهن. ڏسو جو کائي نه وڃن حرامي. نه نه حرامي ڪونه. بابا هو ٻاهر دروازو پيو وڄي ڏسي آ ڀلا ڪير ماڻهو اهي. وڃان ٿو مان. سلام عليڪم. وعليڪم سلام. ها وزير ڏي خبر بادشاهه ڪٿي آ؟ بادشاهه اندر محلات ۾ ويٺو آهي. بادشاهه ۾ تنهنجو ڪهڙو ڪم آهي؟ اصل ۾ ڇا آهي ته آئون بادشاهه جو ننڍو ڀاء آهيان ۽ بادشاهه جي ملڪيت ۾ منهنجو حصو آ. آئون بادشاهه سان ملڻ چاهيان ٿو ۽ اهو پنهنجي ملڪيت جو حصو وٺڻ چاهيان ٿو. آئون بادشاهه کان پڇي اچان ٿو. ها ادا ٺيڪ آ تون ڀلين ٿي آ بادشاهه کان. تون ٻه منٽ هتي صبر ڪر. بادشاهه سلامت. بادشاهه سلامت هڪڙو همراهه آيو آهي ۽ ٿورو قد جو ننڍو آهي، چوي ٿو ته مان بادشاهه جو ننڍو ڀاء آهيان، منهنجو ملڪيت مان ڪجهه بادشاهه جي مان حصو ٿئي ٿو. وزير، منهنجو ته ڀاء آهي ئي ڪونه، آئون هوس ئي ابي جو هڪڙو، اهو ٻيو وري ڀاء ڪٿان کان آيو اهي؟ ۽ هو چوي ٿو ته بادشاهه سان ملائي ٻاهر گيٽ تي بيٺو آهي. ڀلا پوء به وٺي آ. بادشاهه سلامت، ٺيڪ آهي، مان وٺي اچان ٿو. ها، وٺي اچ. اچ اندر، بادشاهه سلامت سڏي ٿو. ها وڃي ٿو. بادشاهه جو خير، خوش آهيو؟ ڀالا. بادشاهه هي آ همراهه. هي ٿو چئي آئون ڀاء آهيان. جي ها. بادشاهه سلامت آئون تنهنجو ڀاء آهيان. الا تون ڪهڙي رشتي منهنجو ڀائي آئون ته ٻئي جو هڪڙو ئي آ. ان ناتي جو اسان سڀ ڏاڏي آدم جي اولاد آهيون. آئون به تنهنجو ڀاء آهيان. هاڻي تنهنجي ملڪيت ۾ منهنجو حصو آهي ۽ مون کي منهنجو حصو ڏنو وڃي. اڇا. ها. وڃ خزاني مان جا ڪڍي اچ 10 رپيا. بادشاهه سلامت حڪم ٿو ڏي. بادشاهه سلامت چئي ٿو 10 رپيا کڻي آ. 10 رپيا حصو ڪيئن ٿيندو؟ بهرحال ڇوڪرو اچي پوء پڇون ٿا اهو 10 رپيا حصو ڪيئن ٿيندو؟ بادشاهه سلامت هي وٺ. بابا هي وٺ 10 رپيا. بادشاهه سلامت 10 رپيا ڇو؟ مون ته چيو ته ملڪيت مان تون مون کي اڌ حصو ڏيندين، پر هي صرف 10 رپيا. تون هڪڙو ڏاڏي آدم اولاد ناهين، پوري دنيا ڏاڏي آدم اولاد هي. تنهنجو حصو ئي 10 رپيا ٿو ٿئي، سو کڻي ڦٽ. بادشاهه ته وڄائي ويو، بهرحال 10 رپيا مليا ته سهي. هل حصو ڏي حصو. بادشاهه سلامت ڪير همراهه تنهنجو ڀاء ته ڪونه هو؟ اهڙا يار ماڻهو تون روز ڪوٺو آهي. پوء هيء زمانو هلندو ڪيئن؟ اڄ جي کان پوء اهڙو ماڻهو آندي ته پوء پنهنجي نوڪريء تان هٿ کڻي ڇڏ، هو جي هن بادشاهيء مان هليو وڃ.